أعزائي وأبناء التلاميذ والأولياء، إخوتي الأولياء، السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم فضلت أني نخدم بالطابلو، بغيت نخدم بالورقة ولكن بالطابلو يعني بالسبورة باش تفهموا أحسن. دونك اليوم رايحة نخصص هذا الدرس لكيفية كتابة وضعية إدماجية على السفر. دونك أنايا الابن تاعي ولا البنت تاعي ما راهيش تعرف تعبر. اليوم راح نعطيكم طرق سهله باش يقدر اي تلميذ ولا اي تلميذه تعبر حسب صندوق الكلمات اللي يعطوهم لكم. هما رايحين يعطوكم اون باطاوتي، راح نفهمكم سي كوا لا باطاوتي. راهي الباطاوتي راهم يعطوكم كيما هكا وفيها كلمات. دونك عطيكم دي فيرب وعطيكم دي فيرب، دي نون et des adjectifs. هنا عطيكم مجموعة من الأفعال، وهنا مجموعة من الأسماء، وهنا مجموعة من الصفات. دونك أنا كيفاش رايحة نعبر على حساب هذه الكلمات؟ رايحة نعبر على رحلة قمت بها مع العائلة تاعي. أنا رايحة نركز على الكلمات اللي نحتاجهم. أنا الكلمات اللي نحتاجهم دونك نقول لكم شنو نحتاج في السفر. دونك في السفر نحتاج للأفعال الآتية. نحتاج لو فيرب فيزيتي، عندنا فيزيتي، عندنا ألي باش يكتب جيدا، ألي عندنا دونك فيزيتي ألي، عندنا بارتير، عندنا فوار. نفهمكم باللغة العربية. voir عندنا prendre، عندنا choisir. دونك visiter يزور، aller يذهب، partir كذلك يذهب، partir ولا aller تقريبا عندهم نفس المعنى. voir يشاهد، prendre يأخذ، وchoisir يختار. rentrer نعود، ندخل يعني ندخل البيت، ولا revenir. دونك هادو الافعال اللي نحتاجوهم باش نعبروا على رحله. دونك نعاود، فيزيتي يشاهد، الي يذهب، بارتير كذلك نفس الشيء، يشاهد، بروندر، شوازير، رونتري او ريفينير. هادو بالنسبه للافعال. انا رايحه نركب جمل. يقولوا لكم امبلوا لي فيرب او باسي كومبوزي. كي تحكي على رحله لازم تستعمل لو باسي كومبوزي، وراني درت لكم حصص على لو باسي كومبوزي. ويقول لك امبلوا دي سي سي تي اي دي سي سي ال، يعني ظرف زمان وظرف مكان. لا تقدر دير زوج، دير زوج، ثلاثه دير ثلاثه. وانا نفضل التلميذ خاصه يوم الامتحان ما يكترش في التعبير لانه رايح يقع في الاغلاط. دونك باش تنقص الغلطات كي نقولوا حدد. هما يقولوا لك بين 4 سطور و5 سطور، انت ما تفوتش 5 سطور هكا باش ما تطيحش في الغلطات، ما يكونش عندك غلطات وينقصوا لك. اوليو باش تدي 4 على 4 تدي 3 ولا تدي 3 ونص ولا 2 ونص. اذا رايحه نعطيكم جمل بسيطه كيفاش نخدم. انا كيفاش نخدم؟ لازم يكون عندي ان سوجي بلوس لو فيرب او باسي كومبوزي، راه هنا في الباسي كومبوزي، بلوس ان سي سي ال ولا ان كومبليمون دوبجي ديريكت ولا كومبليمون دوبجي انديريكت. وجينيرالمون السي سي تي يجي هنايا، يجي في الاول. دونك عندي ان سي سي تي سوجي بلوس فيرب بلوس ان سي سي ال ولا سي او دي ولا سي او اي. نعطيكم امثله باش تبقوا نتوما، يعني انا غادي نعطيكم هذا الدرس، من بعد اللي تكملوا هذا الدرس روحوا ديروا وحدكم تعبير عن السفر. دونك نقولوا باغ اكزومبل لا سيمين باسي، يعني الاسبوع الماضي. لا سيمين باسي هذا شنو هو؟ هذا سي ان سي سي تي، سي ان سي سي تي كومبليمون سيركونستانسيال دو طون. الاسبوع الماضي باسي لا جو، هذا سي لو سوجي. جو سوي زالي، ذهبت. هنا الا كان انا مثلا عليا انا نتكلم على نفسي، دونك جو سوي زالي نكتبها اي او.
وإلا كان الولد هو اللي يتكلم ما يديرش الأو. دونك شوفوا هنايا جو سي لو سوجي و سوي ألي سي كوا سي لو فيرب. دونك لحد الآن باقي لي حاجة ونكمل الجملة. دونك لا سيمين باسي سي سيتي جو اللي هو سوجي suis allé je suis allé هنا نعطي un CCL. Je suis allé par exemple à Tlemcen. تقدر تبدل à Constantine. كذلك au parc ماشي شرط انايا مدينة. au musée au théâtre au jardin. Donc, la semaine passée, je suis allée à Tlemcen, à Constantine, au parc, au musée, au théâtre, chez mes grands-parents. C'est un CCL, un complément circonstanciel de lieu. راني كتبت الجملة الأولى في التعبير تاعي على السفر. Donc, je commence à produire, à faire une production écrite sur un voyage. Donc, la semaine passée, virgule, دائما الفاصلة, je suis allée à Tlemcen. وتكملوا شو قلنا en famille. غادي نعاود نكتبها لكم بطريقة يعني منظمة باش تقدروا. Donc, regardez. Alors, la semaine passée. La semaine passée, la semaine passée, c'est EE, parce que la semaine. Je suis allée puisque Anna féminin dit EE, l'autre dit dire E. Je suis allée à, par exemple, Constantine. Constantine. Avec ma famille, مع عائلتي, parce que le voyage se fait avec sa famille. J'aime voyager en famille, avec ma famille. Le stylo là, pourtant la cartouche جديدة معليش. Donc la semaine passée, je suis allée à Constantine avec ma famille. Donc نعاودو شو قلنا. La semaine passée, c'est un CCT. Complément circonstanciel de temps. Je, c'est le sujet. Suis allé, c'est le verbe. À Constantine, c'est le complément circonstanciel de lieu. Avec ma famille, c'est un COI. Donc, نكملوا avec ma famille qui est يعني زيادة. Avec ma famille. هنا point. كملنا الجملة الأولى. الجملة الأولى صحيح. نروحوا من بعد. شو نقولوا؟ نعاودوا نعطوا par exemple j'ai vu شفت في الطريق شفت j'ai vu plusieurs مثلا عدة endroits ولا هنا au lieu de j'ai vu j'ai visité يعني زرت j'ai visité. Donc je, c'est quoi? C'est un sujet. Et visiter, c'est un verbe. Plusieurs زيادة endroit عدة أمكنة. Point. نكمل الجملة الثانية. J'ai visité plusieurs endroits. نعاود نقول لكم sujet, verbe au passé composé, endroit. Des endroits. Des endroits là, c'est un complément d'objet direct. Donc des endroits. J'ai pris مثلا j'ai pris des photos. J'ai pris des photos. Point. J'ai pris des photos. Gina, c'est un sujet. Et pris, c'est le verbe prendre au passé composé. C'est un verbe. Des photos. Point. Après 2 jours, par exemple. Après 2 jours. Après. بعد. Après 2 jours. Virgule. Nous. Après 2 jours, nous sommes rentrés
à la maison. ماهوش صعب التعبير إلا التطبيق. Donc après 2 jours c'est un CCT. بعد يومين nous c'est le sujet, sommes rentrés c'est le verbe, à la maison c'est un CCL. شوفوا هنا بلي رانا استعملنا CCT ومن بعد le sujet ومن بعد le verbe ومن بعد un CCL. نعاود نقراوها. La semaine passée je suis allée à Constantine avec ma famille. J'ai visité plusieurs endroits. J'ai pris des photos. Point. Après 2 jours, nous sommes rentrés à la maison. شوفوا التعبير قلت لكم حاولوا ولادكم ما يديروش فوق اللي طالبينه لهم. علاش؟ رايحين سيقعون في الغلطات. دونك يحاول ابني ولا بنتي باش يتقيد بلي كونسين اللي عطاوهم لكم. نعاود نقول لكم هنا ان سي سي تي لو سوجي لو فيرب ان سي سي ال. Avec ma famille, نزيدوها. Sujet, verbe, un COD. Sujet, verbe, un COD. Après 2 jours, c'est un CCT. Sujet, verbe et un CCL. Donc, هذه هي الطريقة. يعني نبسط لكم دائما قلت لكم نعاودوا على حساب الكلمات اللي عطاوهم لنا. أنا ما نتقيدش يعني ما نروحش نقول انا صافا نجيبها من عندي ولا لا. حاولوا تستعملوا لا بواط اوتي اللي راها عندكم. دونك قلت لكم لا بواط اوتي تكون عندكم على هذا الشكل. عندكم لي فيرب نعاودها. عندكم فيرب يعني ديجا درتها لكم نو اسماء وعندكم ادجيكتيف لي زادجيكتيف اللي هما صفات. Donc, les verbes, on a visiter, aller, choisir, partir, etc. Les noms, comme par exemple les vacances, l'autre là, il y a comme la nature, ou les paysages, la nature, les paysages, les photos. Donc, هادو بالنسبة لنا les adjectifs عندكم agréable, une journée agréable, يوم يعني جميل, beau, belle, عندكم formidable et exceptionnel. Exceptionnel. Donc, مثلا غير منا نقول pendant les vacances j'ai visité Tlemcen. Je suis, ou là j'ai vu, le verbe voir, j'ai vu plusieurs paysages. En bas, j'ai choisi des cadeaux pour ma famille. J'ai passé une journée agréable. Je suis rentrée le jour après. Le verbe rentrer. Donc, خمنا يعني تركبوا من الأسماء والافعال والادجكتيف تخلوا يعني قاعدين تستعملوا ادجكتيف واحد. دونك حاولوا باش تستفادوا من لابواط اوتي. لابواط اوتي ما يعطوها لكمش يعني غير هاك الياتوارمون ولكن يعطوها لكم على حسب لو سوجي اللي راهم طالبينه. دونك هذه غير باش نزيد نوضح الامور ورايحه نزيد نديكم وضعيات ادماجيه ان شاء الله ونقول لكم نتلاقوا في فيديو اخر. والسلام عليكم ورحمه الله وبركاته.